السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو پروگرام سوجھل سویل۔ کیا حال ہے ناظرین؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ ناظرین، تساں ݙیہدے ہو کہ سوجھل سویل پروگرام جیڑھا ہے سرائیکستان ٹی وی دا پروگرام ہے اور تساں ماشاءاللہ بڑے ذوق نال، شوق نال ݙیہدے پئے ہو اور پسند وی کریندے پئے ہو۔ ایندے واسطے تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ اور تساں ݙیہدے پئے ہو کہ ساݙے وسیب دے جیڑھے مختلف سیاسی، سماجی، ادبی جیڑھے نا شخصیات، خواتین، مرد، نوجوان جیڑھے نا بھرپور شرکت کریندے پئے ہن۔ اوندی وجہ اے ہے کہ تساݙی او بھروسہ، تہاݙی او محبت اور او تہاݙا جیڑھا نا پسند کرݨ دا انداز جیڑھا ہے، او حوصلہ افزائی دا باعث ہے۔ تے اڄ میرے نال جیڑھی ٻی شخصیت موجود ہن، اے زمیندار ہن۔ جی ہاں ناظرین، اساں جتھاں سیاسی، سماجی، ادبی لوکیں کوں، صحافتی لوکیں کوں اساں موقع ݙتے، اتھاں ہی اساں اے پروگرام اپݨے زمیندار بھراویں واسطے وی کیتے کہ او وی آون، اپݨی ڳالھ کرن۔ تے ہیں وقت میرے نال تساں ہک شخصیت جیڑھے نا ہک نوجوان کوں ݙیہدے ٻیٹھے ہوسو۔ انہاں دا ناں ہے رانا رحمت علی جویا صاحب۔ اے جام پور دی جیڑھی ہے نا ہر دل عزیز شخصیت ہن۔ اڄ ساݙے سٹوڈیو اچ تشریف گھن آئن، انہاں نال ڳالھ مہاڑ کریسوں کہ زمیندار دے کیا مسائل ہن اور حکومت کوں انہاں دی کیا ڈیمانڈ ہے یا کیا توقع رکھدے ہن کہ موجودہ حکومت کسانیں دی فلاح تے بہبود واسطے کیڑھے اقدامات کریندی پئی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے رانا صاحب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دا کرم ہے، رب دا احسان ہے، شکر ہے۔ اچھا، رانا صاحب، سرائیکستان ٹی وی دے تساں سٹوڈیو چ آئے ہوئے، تہاݙی مہربانی، شکریہ تساں آئے ہو۔ تے ساکوں ݙسیسو کہ بحیثیت ہک زمیندار، کہ تساں زمیندارا کریندو، جی، جی۔ تے بحیثیت ہک زمیندار تساں کیا سمجھدے ہو کہ تہاݙے کیا مشکلات ہن، یا سمجھدے پئے ہو کہ جیڑھی نویں حکومت ہے، کیا بینیفٹ ݙیندی پئی ہے کسان واسطے، کیا ہے جی پالیسی انہاں نے بݨائی ہے؟ سب کنے پہلا تہاݙا شکریہ جو تساں ساکوں موقع ݙتا ہے، اپݨے دفتر سݙے ہوئے۔ زمیندار دا حالات ہے جیڑھا، او تے پہلے کنے وی ابتر اب تھیندا ویندے۔ زمیندار دا ہک تے کھادیں دے ریٹ ہن جیڑھے ٻہوں ودھدے پئن۔ زمیندار کوں اپݨی فصل جݙݨ پک ویندی ہے، اوندا صحیح معاوضہ نہیں ملدا پیا۔ اوندے بعد جیڑھا پاݨی the system ہے سارا جیڑھا ہے اتھوں دا تے بالکل ختم تھی ڳئے، نہراں ختم تھی ڳئن۔ آبیانے زمیندار دے اتے اوہ اندے پئن، آبیانے زمیندار بھریندے پئن، لیکن پاݨی دا وسائل ختم تھی ڳئے، کھالے ختم تھی ڳئن۔ اتھوں دا پاݨی بالکل سارا نہری پاݨی دا نظام تے ختم تھی ڳیا ساݙے جام پور دے وچ، خاص کر تحصیل جام پور دے وچ۔ سب کنے پہلے تے حکومت کوں اے چاہیدا ہے جو تحصیل جام پور دے وچ سب کنے تے زیادہ پاݨی دے اتے توجہ ݙیون۔ کساناں کوں پاݨی ہے جیڑھا او میسر کرن۔ ٹیل they اتے پاݨی کہیں دا کائنی، پچھوں موڳ ہن جیڑھے او ملی بھگت دے نال، محکمہ انہار دے افسر ہن جیڑھے، او مل تے پچھوں موڳ ہن جیڑھے او ٹکی کھڑن، انہاں کوں کپی پئن، اڳوں ٹیل تے پاݨی نہیں پڄدا، پاند آلے ٻݙدے پئن، پچھلے پیندے پئن۔ سب کنے پہلے تے حکومت کوں چاہیدا ہے جو او پاݨی دے اتے توجہ ݙیوے، نہراں کوں پختہ کرے، اوندے بعد کھالیں جیڑھے زمینداراں کوں پاݨی مہیا کرے ٹیل they اتے۔ ول کھادیں the rate سابقہ حکومت دے کجھ کنٹرول ہا، ہݨ مزید ودھدا پئے۔ پہلے ڈی اے پی 2400 دی بوری اساں گھندے رہ ڳئے، ہݨ 3400 دی تھئی کھڑی ہے۔ اوندے توقعات تے اے ہن جو پہلے وی اساں اے پاݨی دا سردار جعفر خان کوں ہک دفعہ فائل میں بݨا ݙتی ہئی، ہیں پاݨی دے واسطے، لیکن کوئی خاص اوندے اتے توجہ کائنا تھئی ہئی۔ تے امید تے اساں ہݨ چنڳی رکھی ٻیٹھے ہیں جو اللہ مہربانی کریسی، اے نویں حکومت ہے، ظاہر ہے کم کریسن۔ امید ساکوں ہے، کوئی سال 6 مہینے دی مشکلات ہے، بھگتیندے پئے ہیں، سال 6 مہینے دی مشکلات بھگتیندے پئے ہیں۔ امید ہے جو اے کوئی ریلیف ݙیسن، تے نہ ݙیسن تاں ظاہر ہے مطلب سابقہ حال تھیسی سارے دا۔ ہݨ ساݙا وزیر اعلیٰ وی دیرے دا ہے، جنوبی پنجاب دا ہے، جی۔ اور دیرہ دا تہاکوں پتہ ہے ٹرائبل ایریا وی ہے، بڑا پسماندہ، اتھاں پاݨی دے وی مسائل ہن، کسانیں دے وی مسائل ہن، اتھاں ایون کہ سڑکاں کائنی، اتھاں سکول اگر ہن تاں چھپر والے ہن۔ ٹھیک ہے نا؟ تساں کیا سمجھدے ہو کہ وسیب، جنوبی پنجاب اگر صوبہ ساݙا بݨ ویندے یا بݨنا چاہیدا ہے، تہاݙا کیا مطالبہ ہے؟ ساݙا مطالبہ ہک تاں اے ہے جو سب کنے پہلی تاں ساݙی خوش قسمتی ہے جو عثمان خان ساݙے علاقے دے وزیر اعلیٰ بݨین، اور ساکوں امید وی ہے، انہاں دے بارے اساں سݨیا وی اے ہے جو ٻہوں اچھا انسان ہن۔ تے اللہ تعالیٰ نے انہاں کوں عہدہ ݙتے، اور خاص کر ساݙے جام پور تے راجن پور کوں انہاں کوں چاہیدا ریلیف ݙیون۔ جام پور تے راجن پور ساݙا رل ڳئے۔ اتھاں سڑکیں دا مسئلہ ہے، اتھاں پلیں دا مسئلہ ہے، اتھاں کاشتکاریں دا مسئلہ ہے، پاݨی دا مسئلہ ہے، اتھاں ڈھیر سارے مسائل ہن پئے۔ گیس دا مسئلہ ہے، ساݙے جام پور کوں عرصہ دراز کنے اساں سݨدے ہندے جو گیس ملدا پئے، گیس ملدا پئے، لیکن اڄ تک او رستے چ رہ ڳئے۔ تساں مزید کوئی پیغام ݙیوݨ چاہسو؟ بس مزید پیغام اے ہے جو خاص کر جیڑھے کسان ہن، انہاں کوں اتفاق رکھݨا چاہیدا ہے۔ کسان کوں کسان دے مسائل کوں سمجھݨا چاہیدا ہے۔ کسان نال کتھائیں زیادتی تھیندی پئی ہووے تے سارے کساناں کوں ہک تھی ونڄݨا چاہیدا ہے۔ انشاءاللہ ناظرین، ول کہیں پروگرام وچ ول نویں مہمان دے نال ول حاضر تھیساں۔ ہوں ویلے تک کائنات ملک ݙیسو اجازت۔ اللہ حافظ۔